ساݙی وستی دے وچ اڄ کل جیڑھی آئی ودی نا بیماری۔ ابو، ٻچہ مردے۔ کتھے ٻچہ؟ ایݙے ہے۔ تو چلدے ہیں پہلے فارم دے وچ تے تہاکوں ݙکھینے ہیں کہ کیڑھی کیڑھی بیماری لڳی پئی میرے مرغیاں کوں۔ ٻلہا تلے ٻلہا۔ اے دوستو ݙیہدے پئے وے، اے نا ہو تقریباً 3 مہینے دا شودا ٻچہ ہے وے۔ ٻہہ تھیندے بالکل ٹردا ہی نہیں، ݙیکھو۔ باقی جیڑھیاں مرغیاں کھڑیاں ہن، تقریباً ہی کافی مرغیاں ایندے چوں بیمار ہن۔ اے مرغی تاں اوں زیادہ بیمار ہے، ݙیہدے پئے وے، ایندا منہ بالکل سڄا ہویا ہے۔ اور بھئی اے جیڑھی مرغی اے وی بیمار ہے۔ اچھا، اس توں بعد اے جیڑھے چھوٹے ٻچے ہن، انہیں چوں کجھ بیمار ہن، کجھ ٹھیک کھڑے ہن تے اور انہیں ٻچیاں دی جیڑھی ماں تھی ڳئی، او اے مرغی وے، ݙیہدے پئے وے۔ اے جیڑھے چھوٹے چوزے چوچے ودن تے انہیں دی ماں ای ہے، اے وی بیمار ہے، انہیں وی خر خر دی بیماری آ ڳئی ہے۔ ایسی کوئی بیماری نا، یقین کرو، اوندا کوئی، میں تاں آہدا کافی سارا دوایاں، میں کافی سارا میڈیسن کھوا چکا، بہرحال ڳالھ ہے کہ او بالکل کنٹرول تک نہیں تھیندی پئی۔ بیماری ایسی لڳ ڳئی ہے، میں بڑا پریشان ہاں۔ اور تہاکوں میڈیسن وی ݙکھینا کہ میڈیسن میں کیڑھی کیڑھی استعمال کرینا۔ اے ݙیہدے پئے وے، اے میرے کوں ہک ڈاکٹر صاحب نے آکھیا کہ تساں نا نووی ڈیٹ سیرپ جیڑھا ہوندے، او استعمال کرو۔ اے نووی ڈیٹ سیرپ میں گھن آیا اور تقریباً ترے ٹائم میں پلیندا کھڑا۔ 3 ݙینہہ پہلے جیڑھا میرے مرغیاں ہلاک تھین، ہݨ ماشاءاللہ تھوڑا بہتا کنٹرول تھی ڳیا، بہرحال زیادہ کنٹرول کوئی نہیں۔ اے ݙیکھو اے مرغی ٻیٹھی ہوئی تھئی۔ ݙیہدے پئے وے نا، اے انہیں ٻچے دی ماں ای وے، اے مرغی شودی آرام نال ٻیٹھی تھئی۔ اتنا پریشان ہاں میں، حد کنے زیادہ۔ ݙیکھو، ساریاں مرغیاں میریاں مردیاں ویندن۔ یقین کرو دوستو، 7000 روپے دا میرا مرغا مر ڳئے، 7000 روپے دا۔ ݙیہدے پئے وے، بالکل ہی شودا ہیں ٹائم نا، اے تلے منہ کیتی کھڑے۔ اللہ پاک کرم کرے، بس دعا کریسو مزید۔ یار میرے چوزے جو ہے نا بالکل بچ بچ، انہاں نال جگری شوق ہے، محبت ہے۔ تے میں آہدا یار اے چوزے، اے اللہ پاک دی مخلوقات، انہاں کوں میں خوراک اگر کھویساں، میرے کوں اے دعا صرف کریسن۔ ابو چا ونڄ، ایکوں ہتھ رکھوا، جلدی کر۔ 4 ݙینہہ پہلے جیڑھا مسئلہ ہا زیادہ، میرے مرغیاں زیادہ مردیاں پیاں ہن، اوندے کنے ماشاءاللہ ہݨ کنٹرول تھی ڳئے۔ مزید دوستو تساں دعا کریسو اللہ پاک مہربانی فرمائے، میرے مرغیاں یار بچ ونڄن۔ شودیاں یار تھوڑیاں جیہاں بچیاں کھڑن یار۔ جتنا یقین کرو پورا جیڑھا فارم ہے نا میرا، پورا فارم بالکل فل آئے، فل آوے۔ تساں کئی دفعہ اڳے پہلے ویڈیو ݙٹھیاں ہوسن، میں کافی عرصے توں بعد ویڈیو بݨیندا پیاں صرف مرغیاں دی نا، کیونکہ میرے کوں بڑا ارمان لڳے۔ میں آکھیا یار دوست احباب جیڑھے وی ہن نا، تاں او بڑے خوش تھیندے ہن جس ٹائم میری ویڈیو کوں ݙیہدے ہن نا، خاص کر مرغیاں والی ویڈیو کوں۔ یار تہاݙے سامݨے اے حال، میری جند، میرے دوستو بھراوو، میرے مرغیاں کاکا ساریاں ختم تھیوݨ والیاں ہن، ختم تھی ڳئن۔ بس مزید دوستو دعا فرمیسو، اللہ پاک انہاں کوں لمبی زندگی عطا فرماوے۔ نہ کرو یار، تنگ نہ کرو مرغے کوں۔ ابو، اے وی، اے ڳالھ ہے، انہاں تلے تاں ہک انڈا لائی ڳئے۔ اچھا۔ دوستاں کوں آکھ کے کھاندے وے انڈے؟ انڈے کھانے۔ اگر انڈے کھاؤ تاں ول پچا ݙیوں۔ اگر انڈے کھاؤ تاں پچا ݙیوں۔ ݙکھیسیں سہی نا انڈے، دیسی اصیل انڈے۔ دیسی انڈے۔ دیسی انڈے، آکھ دیسی انڈے کھاندے وے؟ دیسی انڈے کھاندے وے؟ حق تاں بݨدے کہ سارے دوستاں کوں کھواؤں۔ بہرحال یار ہن ݙو انڈے، کیں کیں کوں کھواؤں۔ تاں ہݨ چلدے ہیں تہاکوں جیڑھی مرغی میں ٻلہائی ٻیٹھا نا انڈیاں دے اتے، تہاکوں او ݙکھینے ہیں۔ اور مزید دوستو دعا کریسو کہ او میری مرغی دے ٻچے نکل ونڄن یار۔ اے پہلوان جیڑھا ٻیٹھے نا، صرف اے مرغی اتھاں ٻیٹھے تے رکھوالی واسطے ٻیٹھے وے، کیونکہ اتھاں کوئی ٻلا شلا کوئی نہ آوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر۔ ݙیہدے پئے دوستو، ایسی ماشاءاللہ میں ٻلہائی ٻیٹھا انڈیاں دے اتے۔ دعا فرمیسو، انڈے تہاکوں نظر آندے پئے ہوسن، ݙیہدے پئے وے۔ دیہات والے لوگ جتنا وی تھی ڳئے، اپݨے مرغیاں کوں انڈیاں دے اتے ٻلہیندن تے ول تقریباً 20 توں 22 ݙینہہ بعد ول چوچے نکلدن، چھوٹے چھوٹے، بالکل معصوم معصوم، جنہاں نال محبت کر کے، پیار کر کے انہاں کوں بڑا ساکوں چنڳا لڳدے، بہت اچھا لڳدے۔ چلو، اے خیال کر کے مامنے، ٹھیک ہے؟ سمجھ آئی کہ نہیں؟ ہاں، خیال کرنے، جے تاں تیری خیر کائنا ہوسی۔ تاں کیویں لڳی تہاکوں اڄ دی ویڈیو؟ کمنٹ لازماً ݙسیسو اور دعا وی لازماً منگسو یار۔ اڄ سپیشلی طور تے ویڈیو ہی صرف اساں بݨائی ہے مرغیاں واسطے، کیونکہ یار مرغیاں دی وجہ کنے میں بڑا پریشان ہاں۔ شودیاں بیمار ہن، شودیاں مردیاں ویندیاں۔ اس ٹائم پتہ لڳدے کہ تھوڑیاں تھوڑیاں بیمار تھیاں پئے، کوہ کوہ تے کاکا کھادیاں نے۔ ٻیا کیا کروں میرا بھرا، حرام تھی ونڄے، اوندے کول تاں بہتر ہے کہ بس کوہ کوہ تے نا کھادی ہوں۔ کیویں لڳی تہاکوں اڄ دی ویڈیو؟ امید ہے کہ اچھی لڳی ہوسی۔ ول انشاءاللہ نویں ویڈیو دے وچ ملدے ہیں، تب تک اللہ حافظ۔